مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دیمی مالی سال ءِ بجٹ ءَ مہلوک ءَ ریلیف ءُ معاشی دیمروی اولی ترجیح اِنت۔ صنعتی پڑ ءِ پیداوار ءُ برآمدات ءَ گیش کنگ ءِ واستہ گامگیج ءِ بچت بہر اِنت۔ من وت اے گپ ءَ یقینی جوڑ کناں کہ صنعتی پڑ ءَ تجویز بچت ءِ بہر جوڑ کنگ بہ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، نواز شریف ءَ گوں زوراکی بوتگ، ریلیف آئی ءِ حق اِنت۔ وہدے گچین کاری بنت، نواز شریف ملک ءَ واتر کئیت ءُ پارٹی ءِ سروکی ءَ کنت۔ عمران خان ءِ دزگیر کنگ انویسٹیگیشن ٹیم ءُ انویسٹیگیشن ایجنسیانی کار اِنت۔ عمران خان ءِ دزگیر کنگ اژدری اِنت۔ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ، پی ٹی I ءَ دراتکگیں مردمانی واستہ کنگ پارٹی جوڑ کنگ بوگ ءَ اِنت۔ ہما مردم پی ٹی I ءَ یلہ دئیگ ءَ آں، ہمے پارٹی کنگ پارٹی ءَ ہوار کنگ بنت۔ ہما وڑا فوجی کمانڈاں ایکشن کتگ ءُ منا دزگیر کتگ، گڑا ایشی ءِ رد عمل فوجی ماڑیانی دیما کنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، I am F ءِ 9 مئی ءِ جائزہ ءِ واستہ درستیں کار بوتگ اَنت۔ I am F ءِ گوستگیں کولبند ءِ سبب ءَ مئے دست ءُ پاد بستگ اَنت۔ نوں مارا بہتام جنگ نہ اِنت، ملک دیم ءَ برگی اِنت۔ جہد کنگی اِنت کہ مہلوک ءِ سرا گیشیں بار لڈگ مہ بیت۔ پیسریگیں ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ، ملک ءِ ڈیفالٹ بوگ ءِ گمان گیش بوان اِنت۔ ابید I am F ءَ پاکستان یک سہ ماہی کشت نہ کنت، بلے اکتوبر داں دسمبر ءَ دومی سہ ماہی ءَ پاکستان ءَ ابید I am F ءَ گزارہ کنگ باز مشکل اِنت۔ منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ گوشتگ، عمران خان ءِ ہلاپ ءَ مقدمہ فوجی آمید گساں چلائینگ بنت۔ 9 مئی ءِ ویلانی منصوبہ بندی عمران خان ءَ کتگ۔ آئی ءِ بیان وتی آئی ءِ ہلاپ ءَ ثبوت اِنت۔ وڈھ ءَ ترندیں گوات ءِ ہمراہی ءَ ہور گورتگ ءُ مزنیں کساسے ءَ ترونگل رتکگ۔ ترونگل رچگ ءِ سبب ءَ درزنانی کچ ءَ گاڑیانی شیشگ پرشتگ اَنت۔ کشاراں ہم مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ لکاں کلدار ءِ سولر پینلز ہم تباہ بوتگ اَنت۔ کشارانی ہمراہی ءَ مال ءُ دلوتاں ہم تاوان رستگ۔ گوادر ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ درقانونی درجہ دری مردمانی بھرتی ءِ ہلاپ ءَ گوادر پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، سی پیک ءِ بنجل گوادر اِنت، بلے گوادر ءِ مہلوک ءَ ہچ وڑیں نپ رسگ ءَ نہ اِنت۔ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ گوادر ءِ وانندہ مردمانی بھرتی کنگ ءِ جاگہ ءَ دری مردم بھرتی کنگ ءُ گوادر ءِ مہلوک ءِ حق جنگ بوگ ءَ اِنت۔ کلات ءِ چہری گوں جتائیں تام ءُ لذت ءَ باز نامدار اَنت۔ کلات گوں جتائیں آپ ءُ ہوا ءَ بازیں تہر نیپگ ودی کنت۔ کلات ءَ مزنیں کساسے ءَ چہری ءِ درچک ہست اَنت۔ ہمک سال مزنیں کساسے ءَ چہری ءِ نیپگ پیدا بیت۔ کلات ءِ چہری ملک ءِ گیشتریں دمگی منڈیاں بہا بیت۔ پنجگور ءَ رابطہ کمیٹی پروم ءِ نیمگ ءَ پروم ءِ جیڑہانی بابت ءَ جرگہ ءِ برجم دارگ بوتگ۔ جرگہ ءَ ہواریں مردماں گوشتگ کہ تحصیل پروم جیڑہ ءُ جنجالانی بنجل جوڑ بوتگ، بلے جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ درگت ءَ انتظامیہ ءُ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں دلگوش دئیگ بوگ ءَ نہ اِنت۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی ءِ بازیں دمگ گوستگیں بازیں سالاں گیس ءِ آسراتی ءَ زبہر اَنت۔ تیوگیں شہر ءَ گیس ءِ تنگی ءِ ہلاپ ءَ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گیس نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ سبی ءِ شہر ءَ 2 سال ءَ پیسر جتگیں اسٹریٹ لائٹ غیر فعال اَنت۔ اسٹریٹ لائٹ ءِ غیر فعالی بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ اسٹریٹ لائٹ ءِ غیر فعالی بوگ ءِ سبب ءَ شپ ءَ دزی ءُ ڈنگی ویل ہم پیش کاینت۔ ریڈیو پاکستان کوئٹہ ءِ ملازمانی ریڈیو اسٹیشن ءِ دیما پگار نہ رسگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ ستکی دئیگ ءَ پد ریڈیو پاکستان کوئٹہ ءِ ملازم انگت ءَ پگار نہ رستگ۔